جھوکاں وس پیاں ہن، ساݙیاں اڄڑیاں جھوکاں وس پیاں ہن۔ روح خوش تھئے تیݙی ذات ملی، کھڑیاں مسکیاں منہ تے نچدیاں ہن۔ تیݙی دید دی عید سوغات ملی، ساہ ساہ ہے سکھ دی سیجھ اتے، ساہ ساہ ہے سکھ دی سیجھ اتے، ہر مونجھ دے من کوں مات ملی۔ تیݙا قرب اسد ساکوں مل پیا ہے، ایویں لڳدا ہے کائنات ملی۔ غزل دے ݙو ترے شعر۔ ساکوں بھوئیں تے بھوڳ ہزاراں ہن، ساکوں بھوئیں تے بھوڳ ہزاراں ہن، اسمان دیاں ڳالھیں کون کرے، کنڈ کر تے زندہ لوکیں توں غستان دیاں ڳالھیں کون کرے۔ جتھاں بے ایمانی دے درس ملن، ایمان دیاں ڳالھیں کون کرے۔ جتھاں بے ایمانی دے درس ملن، ایمان دیاں ڳالھیں کون کرے۔ ہر کوئی شیطان دا چیلا ہے، رحمان دیاں ڳالھیں کون کرے۔ اتھاں کیں کوں قدر ہے جذبیں دی، اتھاں حرص دا نام وفا آہدن۔ اتھ کون سسی کوں یاد کرے، کہیں خان دیاں ڳالھیں کون کرے۔ اوندے سر دے وال چٹے تھی ڳئے، جیندا ݙاج اڄݨ تئیں نئیں بݨیا۔ اوندے سر دے وال چٹے تھی ڳئے، جیندا ݙاج اڄݨ تئیں نئیں بݨیا۔ اوں دھی راݨی دے ادھ پرنے، ارمان دیاں ڳالھیں کون کرے۔ جیڑھے رب کوں اسد وسر کریں، مخلوق دے سامھے جھک ویندن۔ ایں دور اچ ایجھے بدقسمت، انسان دیاں ڳالھیں کون کرے۔ ساکوں بھوئیں تے بھوڳ ہزاراں ہن۔ والسلام۔